Biskir ikke bli som dem. İnşallah vi skal ikke som dem inşallah. Gelu brayt Müslüman. Hevidaren bisabra kamazın gohdari bikin iro ijamihin ki kevral hefkin. Kevir yani bert. Bipirani emten mizgefte emten diçin bek em tişteki teixin goye xo, teixin berika xo, fahama tişteki bikin mukhabin. Yani demek em bejin bipirani. نقصدي صد الحمد لله براي ما يكو قهداريت كين جواب ددن هنا ولكن اف كيمانيكا برماز نكل صدي حفتي حشي جماعات تخودابن هاي وانش تشكي تنبه امام شي خبر دايه تنبه قال لك انسان ما كش مزقفت درن يك ورا بيشيوان ياجي كو هر المال جنه وان جوان بيجا ايرو امام خطبه دا تشجوارغو ولا ناي بيرامن چق عيبه كمازن والله داس مشغول بو عقل من زال كبو ابيا ايرو مصيبه ما انايه قالوا برايد سلمان یک سبب یک امتن خطبه اولچن تشتکی فهم ناکن جمارا خطبه قیمت وینینه بیا وکا کلتوره کی جهنک انسان را عیب کنه چه لمجا جمعی نکه جخواد بیا چم لمجا جمعی لو ما قالك جوان دقا داوی داتنه حتی کو خطبه خلاص بجيب تلفون خود لیزن قهوه بدخون آوه بدخون تزبیه خود لیزن خلق را خبردن مساج خود خوینن مساج جملت را تشینن یعنی چم مهاتنه مزگفته از بینزانم اویا یک سبب یک خطبه مرا به قیمت بیا لو ما فهمت تشتکی ناکن حال بو کیوان ده آیت یک مخان یک جوان آیتا خدا عربیه یخان تفسیر او یا کرمانجی کردی ام بجن ده دما کو قرآن هات خواندن گهداری بکن و فهم بکن بیدنگ بمینن عالم ده بجن قصد اویا هناك عالمات به خطبه معنوی لورا خطبه ذکر خدایه یعنی که چوی مزگفت خطبه هات خواندن روزا جمعه بیدنگ به خبر نده حتى پیغمبر جی معنی وانا گوتی علیه الصلاة والسلام دبی من قال لأخيه يوم الجمعة والإمام يخطب أنصت فقد لغى دبی تجهوال خورا روجا جمعی وقتی که امام خطبه تخوین دبی جی هش تجی خطبه خو خرا کر حتی وقت پیغمبر دا فقیر بوند مزگف داوی دا کبری بچوچک کبون کبری بچوچک آنا کل فرا داوین سر بوزه سر جمعه که ام نشقتن دبی من مثل حصا فقد لغى كبري بچوك دبي كي تلياخو ليخي خطبه ويجي خرابو يعني تلياخو تشتكي نخا قهداري بك كاد بيجا تشي يرو كيجا آيات كيجا حديث كيجا مصيبات اشتراهات يقوتن فعم بك اما مخابن ام تخودا نبيا قهداري ناكن افا ياك ام قيمتي نادن خطبه افا ددو قالوا جماعتي ام دبي قيدين تشتكي بقيمتها سفك هم امهر المجا خبكن نا دین زانبونه دین ایمانه دین جنت خدایه دین ما راضیبونه خدایه دور کتناش وی دین جهالتی ته هر جهنمه په ته مال خخرا کی ته حرامیاب کی قیمت بدن وی دین هانه ام وی دین هانه بزانبن دین مجمرات بجا چه اما مخابن ام گهداری ناکن اباسه قلب سلمانا بزانبن جنه ما زاروک ما امانت سرمله ما شانس وان وکا ایوتنک ور خطبه گهداری بکن هین اسلام ببن ام گره تشتکی جوانا بیجن دما کنچون مال جنه خورا بیجن جنه فلان کسی ایرو خطبه دا ایمان وی تشتی وط بو آیت اکش مرا خوان کام سروی آیت هنه کی خبردن اف آیت اف حدیث اف حکم خدا دا حیات مدهه آنتنه معلسف ام ناچ نابیجن جنه می فقیر جن نزانه کچقاش خیران محروم مانه فقیره خوزی جنا زانبونه ظلامت تبش مزگفت در خستانه ای باتانا مزگفت رونشتانه لورا دمك دري جنارا وبا جن ظلama پرترتن گهداریت کن ابي حقيقتك يا اگر كو جن ظاهر من خطبه خاصه مهمه يقيم كن روح جمعيون ورن جي والفراتنا بظان بن يعني بلكي شكون عامل حجاتك يبقى جاملات جامي براجن هارن لورا وصاهت يا سليمه مخابن اما فقير جنا نزان شقاش خيره محروم مانا جوان بيجن قالوا جماعه الدين خو جوان بيجن امانه وان جنوا بني پیغمبر صلى الله عليه وسلم صحابي وهبون حضرت عمر روکی چو کار روکی جیرانه وید چو کار جیرانه کیه بو مالا یکی دور جامعه پیغمبر بو جخواه حوال خورا به جیران خورا قانون اکدانی بو گوت روکی از هرم روکی ته هری روزا کتا چو گهداری پیغمبر کرد تیوریش مرا ایواره بجی پیغمبر چه گوتیه بر از نزان نمینم رویا کو از هرم از گهداری بکم از ایواره ورم اشترا بجم جیران من ایرو پیغمبر وها گوته ایرو خدا آیته کی وها شاندیه تماشا کن چواج هفراد گوتن اما مخابن ایرو ایمتنه عيبك ما يدن قالوا جماعتي ام ده هر مسألة ده خبر ددن صحته ولكن هات مسألة خطبة مسألة كديني هش خبر نده تبي كافر حير از چما بم كافر ام دخوازن وجي خبر بدن
فكرك خو بيجن لو را ام تشتي كنت بيجن ام نابن قالوا جماعتي ود بيجن چل جماعه فرض ان ام فيا جوارا نابيجن ام نابيجن جا زنا حلال ان حرام ام فيا جوارا نابيجن ابيا شخون حلال ام نكارن خبردن امر خدا ديارن تشتي كجوته خواستن وان مساله ام سره خبردن مساله عائلي مساله مالباتي مساله اخلاق مساله تربيه جا سر خبردن پشت المجا جمعي هرن قهوه كيرونه وچن قهوه چن كافيتريا چن مال برادر خورا رودن چن كار ونسر هر مساله ام خبر ددن هر مساله ولا تجارت وهابو سياست وهابو ايكونومي وهابو ابيا بهابو ابيا ارزان بو ام خبر ددن فكره خود بيجن چما سروان مساله اواكينو دبي خم دگرين كليت الات خنك ايش خبر ندن حيرا خبردن فكره خود بيجن هر ولا راسته مساله مخربونه ولا راسته درد مپره لاسه ولا عائله مخربونه یا جی عائله مخرا نبونه تن راست بيجي خبردن وان تشتهانه دما قربان گوتنا ببر ماله به حوال خورا بجنا خورا بزاروک خورا خبردن ایویت که و گوی ما عقل ما والله دردکی ما گران هه وتزانند السيستم دا دبجن تشتكي دروجه ودا بگرن روجه یعنی گندم یعنی دروجه وتا دا تسری خبر دا وی وقتانه ته گهداری بکی یعنی تشتا دین سر ماسه نخن بنه ماسه ایمت خطبه دم خطبه خن بنه ماسه در دیوی درشن درم تشتکی گهداری ناکن ام هیویدارم کون دما هاتن مزگفت فیره تشتا ببن هر مزگفت وکا مزگفت اما گلک تشتام خطبه داد بجن درسا داد بجن یقین دکم اوان برای میکو هر جماعتین گهداری دکن آناس نیو امام او قصاکو تشت هات نگوتن گهداری کربن اما مخابن هی جاجی دو خطبه ده ام تشتاد بجن ده ناوا خطبه ده وی شاشیتی آنه تکرار دکه دمکی ام هاتنه کو گهداری نکن قالو جماعته امام حنیفی متوی ناس کن رحمه خدا لبه او خود بجه هنک مسئله حجه اجیه که بربر و حلاقن یعنی دبه اجوان هیمو مسئله که چیه حجه هنک تشتا کریه یکی بربر حلاق جرا گوتیه خصانه که واکینو بکه تنظانی بان تشته هانه امام گوتی حیرت کیت عالمی گوتی نه ولاس دنیا سپوره وجه دکم اج فلان امام هیم بو امام کی مازن یعنی چیا گهداری کریه چاوی خوبه کریه اما مخابن امام رادزن گره دکاندار ما رستورانجی ما هر شکل برای ما کو کارو خبات دکن گره زانبون کوان اسلامی هبه اویاجی اون چاوا هیم بین وهاد گهداری کر سر خبردن وی وقتانه هدی خوای نمداد عقل مداد فکر مدای چه ببه ام نبن وکوان انسان کو خداد بجا چاوی وان هه نادینن گوی وان هی دنگ ناچوان قلب وان هی قلب وان فهمت تشتکی ناکه ام نبن جوان انسانا برام گهداری بکن دنگ ورمه ام فهم بکن تیگوتن ام بدین ام زانون ما چه دیتیه قلب مجی براویاج مرا بجا تیق حیات اخو هیوی دارن که خدا عز و جل ما توا هدایت و اصلاح بکه عقل ما بکه شیاری که بدمه ام خیره بدین دو خیره بمشن خرابیه بدین خرابیه دور بکبن ان شاء الله. أقول قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين استغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبد الله ورسوله أرسله الله بالهدى ودين الحق. أما بعد اتقوا الله عباد الله وراقبوا في السر والعلانية. عن سهل بن سعد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم الدال على الخير كفاعله صدق رسول الله فيما قال رواه الإمام الطبراني وابن حبان وإمام أحمد. Profeten sier sallallahu alaihi wasallam di som viser det som er bra, også de får belønning som de gjør en ting som er bra. Hvis du viser til en person en ting som er veldig bra, eller har khair som vi ser på arabisk, og han gjør den som er bra, også Allah gir belønning til deg. Det betyr at vi skal fortelle gode ting til andre personer, og hvis de gjør, vi skal også få belønning som de får fra Allah azza wa jal. Gjellu musulmane, peygamber bije اوه که خیره پیش ملت بکه نشانه وامده جوانا بجه اویا خیره و ملت وی خیره کر بقاس خیره وان خواده دوی انسان هانه یعنی خواده زنگین خزینه پره تک امی که خیره بکن تشتاج ملت را بجن تشتی بخیر خواده جوان تشتی بخیر دکه نصیب ما هیوی دارن خدا عز و جل ما بگرن عسکر خیره ام ببن خدمتکار حق خدمتکار دین خدا جبون خدا کار و خباته کی بکن خدا جی خیر و برکت بکن نصیب ما. اللهم اغفر للمؤمنين والمؤمنات المسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات.
اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعلنا مفاتيح للخير، اللهم افتح بنا أبواب الخير، اللهم اجعلنا مغاليق للشر واغلق بنا أبواب الشر يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. وأقم الصلاة.